با درود با یکایک شما بینندگان عزیز، اینجا استودیوی مرکزی رادیو زودی است و من شعله گلخوجه در خدمت شما در برنامه خبری امروز 30 ینور این موضوعها را داریم. بازپرسی ادامه دارد. وکیل مدافع امروز با دلیر شریپوف ملاقات میکند. نزدیکان خبرنگار درباره سرنوشت او معلوماتی پوره ندارند. بحث 80 درهم خدماتی ضد انحصاری تاجیکستان میخواهد بداند که چرا شرکت‌های موبیلی از مشتریان پول علاوگی میستانند. این 80 درهم به کدام خاطر من این مبلغی که 80 درهم است در کجا صرف میشد، برای چی صرف میشد؟ و ساکنان دهاتی در ناحیه وخش میگویند از نبود مکتب و بنگاه طبی و راه آباد زندگی سخت دارند. پرزیدنت میگه که همشون میگه جناب عالی میگه که مثلا بخونند. در کجا میخونند؟ در مثل اوغلا. ژورنالیست و تحلیلگر دلیر شریپوف پس از 2 روز بازداشت به دادگاه انتقال داده شد که احتمال مدتی بیشتر در بازداشت ماندن او را تصدیق میکند. قرار است امروز ملاقاتی او با وکیل مدافعش صورت بگیرد. سازمان‌های ژورنالیستی و جامعه خبرنگاران تاجیکستان از شیوه برخورد مقامات با دلیر شریپوف اظهار نگرانی میکنند. انجمن ملی رسانه‌های مستقل تاجیکستان گفت هنگام بازداشت دلیر شریپوف معیارهای قانونگذاری پایمال شدند. او را برای یک صحبت دعوت و سپس بازداشت کردند. همچنین تا 3مین روز بازداشتش دلیر شریپوف از حمایت وکیل برخوردار نبوده است. منابع نزدیک به دولت او را به تندگرایی ابدار میکنند، اما نزدیکان دلیر شریپوف این اتهامات را به پایان مینامند. پالاتای حساب تاجیکستان در کار شرکتی دولتی برق توجیک ضرری کلان را اشکار کرده است. در این باره امروز رئیس پالاتای حساب ضمن نشست مطبوعاتی خبر داد. برق توجیک یکی از شرکت‌های پرمشکل در تاجیکستان میباشد که پیوسته برای فعالیت ناشفاف و قرض‌هایش انتقاد می‌شود. به خاطر نجات شرکت همه ساله نرخ استفاده نیروی برق را برای ساکنان در کشور بلند می‌کنند، اما با این وجود وضع مالی برق توجیک بهبود نیافته است. مولا یوسفی و امردین اولیموف گزارش میدهند. از تحلیل‌های اشکار کرده شده برمی‌آید که یکی از سبب‌های نمایندگان پالاتای حساب تاجیکستان میگویند سنجش معین کرد که شرکت برق تاجیک فعالیتش را در 1.5 سال گذشته با بیش از 3 میلیارد سومانی ضرر جنبش کرده است. قرهخان چله‌زاده رئیس پالاتای حساب روز 3 ینور ضمن نشست خبری گفت اودیتوران پالات از سال گذشته فعالیت‌های مالی برق تاجیک بزرگترین شرکت انرژتیکی و دولتی تاجیکستان را سنجیدند. از نتیجه تحلیل معین گردید که شرکت فعالیت مالیوی خود را در سال 2018 به ضرر جنبش نموده است و نسبت به سال 2017 به مبلغ 208 میلیون سومانی ضرر زیاد نشان داده شد. مقامات در این نشست گفتند یکی از سبب‌های نااستواری وضع برق تاجیک اجرا نکردن عهدهداری مالیوی شرکت در نزد قرضداران و دیگر مؤسسه‌ها بوده است. بعد از سازوکارنامه قرضی گفتیم که در نزد وزارت مالیه بانک عمومی جهانی، بانک اروپایی، بانک اروپایی تجهیز روز و همین مهلت دارند، قرض امتیازناک هم هستند. تشکر با دقتتون. عین زمان به گفته رئیس پالاتای حساب در فعالیت برق تاجیک خراجات‌های غیرقانونی، اضافه نویسی در کارهای ساختمانی و تعمیر خط‌های انتقال را آشکار کردند. برای محاسبات نادرست و سوء استفاده از پول شرکت پرونده ها باز کرده به مقامات انتظامی سپردند. از جمله به پروکاتور ژنرالی جمهوری تاجیکستان 59 مواد به مبلغ 525 میلیون سومانی، با اگنتی نظارت دولتی مالیوی و مبارزه با کروپسیون جمهوری تاجیکستان 37 مواد به مبلغ 3.4 میلیون سومانی ارسال کرده شد. برق تاجیک تا حال به اظهارات پالاتای حساب واکنش نکرده است، اما قبلا مسئولین برق تاجیک گفته بودند یک سبب اساسی با ضرر جنبش شدن کار شرکت آن است که آنها از نیروگاه‌های سنگتوده 1 و سنگتوده 2 برق را با قیمت بلندتر خریده با نرخ ارزانتر به اهالی می‌فروشند. محض این کار به گفته مسئولین برق تاجیک باعث می شود که کار شرکت با ضرر جنبش شود. شرکت برق تاجیک یگانه شرکتی است که بجز از ولایت بدخشان دیگر منطقه‌های تاجیکستان را با برق تامین می‌کند. این نهاد بارها از سوی کارشناسان برای ناشفاف بودن فعالیتش مورد انتقاد قرار گرفته است. مسئولین شرکت همیشه این انتقادها را رد کردند.
رو می‌آوریم با موضوع دیگر. برای پیشگیری از گسترش ویروس نو در چین مقامات فروشی حیوانات وحشی در بازارها را موقتا منع کردند. ویروس نو که در شهر ووخان پیدا شد تا حال بیشتر از 130 نفر را کشته و هزاران تن دیگر را در چین و دیگر گوشه‌های جهان بیمار کرد. بار اول نیست که از بازار فروشی حیوانات وحشی بیماری نو و ناشناس به انسان سرایت می‌کند. به قول متخصصان احتمالاً باری آخر هم نخواهد بود. تایری سفر گزارش می‌دهد. این جانور گوشت شوربای کسی نشد چون مقامات چین امکان ندادند. آنها همچنین بازارهای فروش حیوانات وحشی را موقتا بستند. عین وضع سال 2002 بود. آن وقت در یک بازار فروش جانوران در جنوب چین ویروس سارس از گربه‌های وحشی به انسان سرایت کرد. 800 کس هلاک شد. بسیار مشوش کننده است که ما درس نمیگیریم و به مکان ظهور خطر اهمیت نمیدهیم. ویلیام کارش طبیب حیوانات و معاون رئیس سازمان حمایت از جانوران و محافظت از بیماری‌های سرایتی است. او میگوید بازار جانوران محیط مناسب برای گسترش بیماری است. البته همه جانوران بیمار نیستند و ویروس پهن نمی کنند. یک یا دو تاشون بیمارند و هر وقت آنها را به بازار پر از جانور میارند سرایت ویروسشان شروع می شود. عین کودکستان است که یک کودک بیمار می رود و بقیه بیماری او را به خانه میارند و به والدان میگذرانند. ویلیام کارش میگوید محض بازار جانوران جای ظهور بیماری‌های نو است چون حیوانات و میکروب‌های را جمع می‌آورند که معمولاً آمیخته نشدند. اینجا شرایط خوب برای سرایت میکروب‌ها به جانوران نو است. به این بازارها روزانه هزاران جانور می‌آورند و چنین بازارها در جهان بسیارند و میلیون‌ها مشتری دارند. در چنین حال شانس سرایت ویروس به انسان‌ها بسیار بلند است. به قول طبیب مردم گاهی از ناچاری به این بازارها می‌آیند. مثلا وقت یخدان ندارند و می‌خواهند گوشت تازه بگیرند. وقتی جانور زنده را می‌بینید میگویید صحت است. کسی آن را از کوچه نیافته است و آن را گوشت پاکیزه گفته به شما نمی‌فروشد. سبب موجودیت بازار جانوران هم همین است ولی وضع تغییر می‌یابد. به قول ویلیام کارش سوپرمارکت‌ها جای بازار جانوران را می‌گیرند. شاید هر گونه جانوران را نمی‌فروشند ولی خطر سرایت ویروس از آنها بسیار کم است. بینندگان عزیز به توجه شما میرسونیم که به قول وزارت تندرستی تاجیکستان تا این لحظه هیچ حالت گرفتاری به این ویروس رو در کشور ثبت نکردند. مقامات تاجیک تا این دم برای پیشگیری از ورود ویروس خطرناک به کشور نظارت را در مرز شدت بخشیده پرواز هواپیماها را به منطقه چین قطع کردند. و حالا توجه کنید به یک خبر فوری. حالا خبر رسید که روزنامه‌نگار تاجیک دلیر شریپوف را برای 2 ماه به حبس پیشکی گرفتند. خدمات ضد انحصاری تاجیکستان از شرکت‌های موبیلی سبب گرفتن پرداخت هر ماه از مشتریان را سوال کرده است. شرکت‌های موبیلی 5 سال می‌شود از هر سیم کارت فعال حق معین می‌ستاند. قبلا قیمت اجاره رقم موبیلی چندان گران نبود و شرکت‌های موبیلی این پرداخت را از حساب درآمدهای خودشان جبران می‌کردند. ساکنان می‌گویند در بحث بین شرکت‌ها و خدمات علاقه قربانی هستند. سرویناز روح‌الله و افسانه اکبر شو موضوع را ادامه می‌دهند. ساحه علاقه امروز که از ساحه شدری هستی، ساحه علاقه موبیلی، ساحه هم در نوت جامعه شدری. مقامات خدمات ضد انحصاری تاجیکستان با ارسال یک نامه از شرکت‌های موبیلی خواسته است سبب ستانیدن پول علاوگی یا پرداخت ابوننتی از مشتریان را شرح دهند. شرکت‌های موبیلی از سال 2015 از صاحبان هر یک سیم کارت هر ماه 80 درمی حق می‌گیرند. نماینده خدمات روز 29 ینور در نشست خبری در دوشنبه گفت ما علاقه مکتوب روان کردیم با همه شرکت‌های موبیلی وابسته به اساس نوتنی گرفتن انا همین 80 درمی که اساس نوتنی انا همین را با ما پیشنهاد کرد. 5 سال پیش شرکت‌های موبیلی تاجیکستان گفتند بعد آن حق سیم کارت گرفتن را شروع کردند که خدمات علاقه حق استفاده از رقم‌های موبیلی را بالا برد.
маҳмуди кенҷа яке аз муштариёни ширкатҳои мобилӣ дар суҳбат ба радиои озодӣ гуфт воқеан донистан мехоҳад ки ширкатҳо ҳар моҳ 80 дирҳамро барои чӣ аз ҳисоби ӯ ва муштариёни дигар меситонанд. من نمیدونم اکو این برای چی سیتونیده میشد یا که برای این 80 درهم همچون اساقی، لیکن این 80 درهم به کدام خاطر من این مبلغی که 80 درهم است در کجا صرف میشد، برای چی صرف میشد، راست این را منادم، لیکن همچون مشتری از منم هر ماه 80 درهمی میگیرن. خدمات алоқа мегӯяд дар маҷмӯъ дар тоҷикистон ҳудуди 6.5 миллион нафар аз телефони мобилӣ истифода мебаранд. ин ниҳод ба сабаби сиёсатҳо ва қарорҳои баҳсбарангезаш пайваста зери танқид аст, аз ҷумла барои сабти дубораи симкортҳо ва таъсиси маркази ягона барои гирифтани интернет. ба гуфтаи мунаққидон маҳз сиёсатҳои ахири ҳамин хадамот сабаби гарон шудани қимати интернет ва суст шудани суръати он шудааст. садҳо хонавода дар яке аз деҳаҳои ноҳияи вахш чанд сол инҷониб дар шароити сахт ба сар мебаранд. сокинон мегӯянд дар ин муддат ноҳия 3 бор раиси худро иваз кард, аммо касеро ба мушкилоташон кор нест. кӯдакони ин деҳ то расидан ба мактаб ҳар рӯз ҷонашонро зери хатар мегузоранду мақомоти маҳаллӣ ба ин вазъият аз пушти панҷа нигоҳ мекунанд. орзуи Карим бо шароити мардуми деҳаи Иттифоқ ошно шуд. ин кӯдакон ҳар рӯз барои рафту омад ба мактаб 12 километр роҳ мераванд. роҳе ки бар зами дурӣ ноҳамвор ва пур аз обулой аст. хонандагоне аз синфи 9 боло аз ин ҳам бештар 18 километр роҳ тай мекунанд. 6 километр дур на мактаби 13 мераванд. раҳ дар лой астай, мақсад ки дар раҳ сагои даҳмарда ҳастай. барои ҳамин сабаб наметонанд фарзандои мо ба мактаб рафтан. мақсад бо болои и хел коро и хел мушкилиё, мақсад моро бо суда додан, моро суд 150 сомон штраф карданд. барои ҳамин ки талабо фарзандои шумо мактаб намеравад. деҳаи иттифоқи ноҳияи вахш 320 хоҷагӣ ва ҳудуди 500 хонандаи мактаб дорад. аз набуди мактаб кӯдакон ба мактаби деҳотӣ ҳамсоя мераванд. аз 7 фарзанди Ҷумъагул Ашурова танҳо 2 тояш ба мактаб мераванд. 2 фарзанди ман аз таълими тарбияи модар ба хонаи бибиаш аз савод ақиб намуна гуфта ба дарсхонаи маҷбур шуда рафтагӣ аст. азоб мекашанд, духтарон намерафтанд мактаб, маҳзадиш моро сур мекунанд. ба дуруи пахтаҳо, ба дуруи ришқаҳо гирехта меомаданд, мошино суршон мекарданд. муниса духтари Ҷумъагул бемории чашм дорад ва роҳро дуруст намебинад. роҳамон дур буд, ман ҳаррӯз дар дарони об задам, бекофӣ буд, хуно хӯрда омадам. инҷо ягон маҷлис нест. бо омадани хабарнигори мо ба деҳа сокинон ҷамъ омаданд то садояшонро ба идораҳои масъул расонанд. мардум метпун куд мактаб надорем. ҳай фарзандо меравад яхел то мактаб намерасад, дураҳои лои чал меёранд дар ағал дидагӣ. ина мошин гузашта наметавонад дар ин раҳҳо. мо чӣ хел касалиёмона ба балинсара мебарем, занакои ҳомиладора мебарем, дар раҳ таваллуд мекунанд. фарзандо ҳамаш ай мактаб мондагианд. ба ман президент мегӯяд ки ҳамашон мегӯяд, ҷаноби олӣ мегарда мегӯяд ки мисол бихонанд, дар киҷо мехонанд. дарам хеле оғло. сокинони деҳа мегӯянд борҳо ба мақомоти ноҳия муроҷиат карданд, вале вазъашон беҳтар нашуд. рафтем раисполком, мега мактабтон мекунам, неки тариқи ҳашар мекунам. буҷеди ҳашар нест. мо хумона меҷая ҳашар хӯрем. сел шуш бурдмона якта соҳиби паймо намекунад, бесоҳибай. мақомоти ноҳия гуфтанд ки мушкили сокинонро медонанд, вале касе ҳозир нашуд дар назди микрофон суҳбат кунад. қаблан масъулони раёсати маорифи Хатлон гуфта буданд ки бар асоси барномаи давлатӣ бояд дар ҳамаи деҳаҳо мактаб сохта шаванд, вале эътироф мекунанд ки барнома хеле ба кундӣ иҷро мешавад. мутаассифона иҷроиши барномаи давлатӣ муносибат ба маблағгирӣ ба таври қаламбаш нест, чунки дар 2 соли амалишавии барнома иҷроиши барнома 13% иҷро ташкил мекунад. бар асоси барнома дар вилояти Хатлон бояд 566 мактаб, аз ҷумла 231 мактаб дар деҳоти навбунёд сохта шавад. сокинон намедонанд ин барнома кай иҷро мешавад. аммо кӯдакон ки аз нақшаву иҷрои он дарак надоранд, гоҳе аз шавқ ба мактаб мераванду гоҳе аз дурии роҳ намераванд.
бозам бармегардем ба қазияи Далер Шарипов. Чанд дақиқа пеш додгоҳи Синои шаҳр Душанбе амр додааст ки хабарнигори тоҷик то замони таҳқиқи парвандааш барои 2 моҳ дар боздоштгоҳ бемонад. бино ба гузоришҳо ӯ ба барангехтани кинаву адовати динӣ муттаҳам мешавад. Падари Далер ин иттиҳомотро бепоя мехонад. бинандагони азиз, 15 дақиқае ки дар ихтиёр доштем ба поён мерасад. Ташаккур аз якояки шумо ки то ин лаҳза моро ҳамроҳӣ кардед ва чун ҳамеша ахбору гузоришҳои дигар дар сомонаи радиои Озодӣ зери нишонии www.ozodi.org ва саҳифаи Озодӣ видео дар YouTube дастрас мебошанд. Фаромӯш накунед. Субҳи фардо шуморо дар навиди бомдодӣ мунтазир мешавам. То субҳи фардо худо нигаҳдори ҳар яки шумо бошад.